أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم ومن الذين هادوا سماعون للكذب سماعون لقوم آخرين لم يأتوك يحرفون الكلم من بعد مواضعه يقولون إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوه فاحذروا ومن يرد الله فتنته فلن تملك له من الله شيئا أولئك الذين لم يرد الله أن يطهر قلوبهم لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم۔ اے رسول، ترا پریشان مکننت ہما کہ درک کنت دیم پہ کفرا، چو کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءَ پہ دراہیں جہان ءَ رحمتے جوڑ کتگ، پمشا آ چہ کافرانی ایمان نیارگا سک پریشان بیت کہ پرچا اشاں پہ دوزہ ءِ روگا لانک بستگ۔ گڑا اللہ ءَ وتی پیغمبر ءَ دلبڈی دات کہ پہ اشیا پریشان مہ بی کہ کافر ایمان نیاراں، پرچا کہ تئی کار ایوکا مردماں اللہ ءِ احکامانی سر کنگ انت، ہدایت دیوک اللہ انت۔ ہر کسا کہ بلوٹیت ہدایت دنت و ہر کسا کہ بلوٹیت گمراہ کنت، بلے آ کہ ہدایت ءِ شوہازا بہ بی و پہ آئی ءَ جہد بکن، الما اللہ آئی ءِ کمک بی و آئی ءَ ہدایت دنت۔ چہ ہمایاں کہ گوشنت کہ ما ایمان آورتگ پہ وتی دپاں و حقیقتا ایمان نیاورتگ آیانی دلاں۔ مراد منافقاں کہ پہ زبان ءَ مسلمانی دعوی اش کت و حقیقتا کافر اتاں۔ اشانی بابتا سرجمیں بیان سورۃ البقرہ ءَ موجود انت۔ و چہ یہودیاں لہتے جاسوسی کننت پہ دروگ بندگا و جاسوس انت دومی ٹولی ءِ، بزاں آ پہ وتی گمراہیں سردار و کماشانی گوشگا جاسوسی کننت و ہمایانی ہبر سرا انت کہ آ پہ تو نیایاں، بزاں کماش و سردار تئی گورا نیاینت کہ تئی سوچ و پنتاں بزیراں، بلکیں وتی جاگہا وتی گمراہی سرا نشتگاں و وش انت۔ بدل کننت ہبرا اللہ ءِ گوں آئی جاگہ ءِ یل کنگا۔ آ گوشنت کہ اگاں شمارا اے دیگ بیت، گڑا بزیرتے و اگاں شمارا دیگ نہ بیت، گڑا وتا دیر بدارے۔ یہودیانی تہا یک مردین و جنینے ءَ بدکاری کو۔ چونائی ءَ اشی سنگریچ ءِ سزا ہمانی وتی کتاب ءِ تہا ہستا، بلے چو کہ اشی سرا عمل اش نہ کو، پمشا اے حکم اش چیر دا۔ ہبر اش ہمے بیت کہ اشی فیصلہ ءِ واسطہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ گورا رویں۔ اگاں آئی ءَ ہمے فیصلہ دات کہ آ چابک جنگ بباں و آیانی دیم سیاہ کنگ ببی، گڑا اے ہبرا زیریں و اگاں آئی سنگریچ ءِ سزا دات، گڑا آئی ہبرا نہ زیریں۔ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما گوشی کہ یہودی واجہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا اتکاں و گوشتش کہ آیانی یک مردین و جنینے ءَ بدکاری کتا۔ گڑا واجہ ءَ فرمان کت، زاناں شما تورات ءِ تہا سنگریچ کنگ ءِ بابت ءَ ہچ نہ گندئے؟ آیاں گوشت کہ ما اے وڑ ءَ وڑیناں رزوا کنیں و چابکے جنیں، بزاں سنگریچ ءِ سزا نیست۔ عبداللہ بن سلام رضی اللہ عنہ کہ یہودی عالمے ءَ و مسلمان بتگا، آئی ءَ گوشت کہ شما دروگ بندئے، تورات ءِ تہا سنگریچ ءِ سزا ہستیں، بروت و تورات ءِ جندا بیارے۔ آیاں تورات آورت و پچ کو۔ آیانی یکے ءَ سنگسار کنگ ءِ آیت سرا وتی دست ایر کت تاکہ آئی ءَ چیر بداں و اے دیم و آ دیم ءَ ونتاں۔ گڑا عبداللہ بن سلام رضی اللہ عنہ ءَ گوشت کہ دستا چست بکن۔ آئی ءَ دست چست کو کہ اودا سنگسار کنگ ءِ آیت ہستا۔ نی گوشتش کہ محمد تو راست گوشئے، پہ دل ہمے وڑا ایں۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ آ دوئینانی سنگسار کنگ ءِ حکم داتاں و آ سنگسار کنگ بتاں۔ عبداللہ بن عمر گوشی، من دیت کہ آ مردین ءَ وتی جنین ءِ سرا دور دات تاکہ سنگ و ڈوک مہ لگاں۔ صحیح البخاری۔ و ہر کسا کہ اللہ چکاسگ لوٹی، امتحان گرگ لوٹی، گڑا تو پہ آئی ءَ ہچ کت نہ کنئے اللہ ءِ گورا۔ بزاں ہر کسا کہ اللہ گمراہ کنگ بلوٹی، گڑا آئی ءَ کس ہدایت دات نہ کن۔ ہدایت و گمراہی اللہ ءِ دستا ایں، بلے ہدایت لوٹوک و آئی ءِ واسطہ کوشش کنوکا الما اللہ ہدایت دنت۔ ہمش انت کہ اللہ نہ لوٹیت کہ آیانی دلاں پاک بکن۔ بزاں اے یہودی و منافق ہمایاں کہ اللہ اشانی دل چہ کفر و شرکا پاک کنگ نہ لوٹتگاں، چہ اشانی بازیں کفر و نافرمانیانی وجہا سببا۔ پمشا تو پہ اشانی ایمان نیارگا پریشان مہ بی۔ آیانی واسطہ ماں دنیا رسوائی انت و آخرتا آیانی واسطہ مزنیں عذاب ہست۔ سماعون للكذب أكالون للسحت فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم وإن تعرض عنهم فلن يضروك شيئا وإن حكمت فاحكم بينهم بالقسط إن الله يحب المقسطين۔ مزنیں جاسوساں پہ دروگ بندگا و مزنیں حرام وروکاں۔ و نی اگاں آ بیاینت تئی گورا، گڑا فیصلہ بکن آیانی درمیانا یا دیما تاب بدے چہ آیاں۔ و اگاں تو چہ آیاں دیم تاب دات، نی آ ترا ہچ تاوان دات نکناں، نقصان دات نکناں۔ و اگاں تو فیصلہ کت، گڑا فیصلہ بکن آیانی درمیانا گوں انصافا۔ چدا چہ زانگ بیت کہ اگاں اسلامی عدالتا یک مسلمان و کافرے فیصلہ آرگ و پیش کنگ بہ بی، گڑا مسلمانیں قاضی واسطہ جائز نہ انت کہ آئی مسلمان رو بگی، بلکیں کجام گورا کہ حق بیت، ہمائی رہبندا فیصلہ بداں۔ بے شک کہ اللہ انصاف کنوکاں دوست داری۔ وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين۔ و چون ترا منصف جوڑ کننت و آیانی گورا تورات ہستیں کہ آئی تہا اللہ ءِ حکم ہستاں، پدا پشتا مان تریننت چہ اشیا رند۔ بزاں اگاں پہ دل مؤمن ببتیناں و اللہ ءِ حکمانی سرا عملش بکتیں، گڑا تورات ءِ تہا اے بابتا اللہ ءِ حکم وت آیانی گورا ہستا، آیاں ہمائی رہبندا عمل کتگا۔ پمیشا اے محمد، یہودیانی تئی گورا آیگ ءِ معنی اے نہ انت کہ بزاں تو اللہ ءِ حکم ءِ رہبندا فیصلہ کنے و آ آئی سرا عمل کناں، بلکیں آیانی فہم، سمجھ ہمش ات کہ بیت کن تئی فیصلہ ہمایانی خواہشانی رہپدا بہ بی و آ اشیا قبول کناں۔ نی وہدے کہ تو اللہ ءِ حکمانی رہبندا فیصلہ کت، گڑا آ چہ اشیا وش نہ بتاں، بلکیں دیمش تاب دا۔ و اے ایمان آروک نہ آں۔ بزاں اے مؤمن نہ آں، پرچا کہ اے لوٹاں اللہ ءِ حکماں وتی خواہشانی رندا بکناں، بلے مؤمن ءِ شان ہمشیں کہ آ وتی خواہشاں اللہ ءِ حکمانی پابند کن و ہمایانی سرا عمل کن۔